السلام عليڪم حق موجود جي سنڌ اميد ته توهين سڀ خوش هوندا ساٿي اڄ ڳالهايون ٿا پيار ڇا آهي اسان جي سماج ۾ گهڻ پاسائو ٿيندو آهي هونء به پيار جا الاهي ساٿرا پيار جا طريقا ۽ پاسا ٿيندا آهن مثال طور هڪڙي پيار آهي اهو جيڪو شاعرن اسان وٽ بيان ڪيو آهي آسمانن سان ڌرتي سان قومن سان جبلن سان سمونڊ جي لهرن سان پرجوش هوائن سان، طوفانن سان، هڪڙو پيار جو ته اهو طريقو آهي. هڪڙو پيار آهي اسان وٽ، اسان وٽ وڏي ۾ وڏو ظلم پيار سان هي آهي، توهين گهر ۾، بازار ۾ پنهنجي محبوب کي، پنهنجي زال کي چمي نٿا وٺي سگهو، چنبو هڻي سگهوس ٿا. اڃا سولو پيار جنهن سان به ٿيندو آهي، ان ڪري نه ٿيندو آ جو مون سان ڪنهن ٻئي پيار ڪيو آ انهي ڪري آئون ڪريان ٿو نه پيار ٿيندو ئي انهي ڪري آ جو آئون ڪنهن سان پيار ڪريان ٿو تڏهن مون سان پيار ٿئي ٿو. نمبر 3 پيار جا گهڻا رخ آهن. پيار اهو موضوع آهي دنيا جو جنهن ۾ گهٽ ڳالهايو ويو آهي. جيڪو شاعرن ڳالهايو آهي اهو سمجهه کان مٿانهون آهي، اهو مٿيون پيار آهي. باقي جيڪا حقيقت ۾ جنهن کي پيار چئبو آهي، مثال اسان جنهن عورت سان پيار ٿا ڪريون ان جا خوبصورت وار آهن، خوبصورت اکيون آهن، خوبصورت نڪ آهي، خوبصورت جسم آهي، ان جو نالو آهي، ان جو پويان وجود آهي، هڪڙي ان جي پويان سڄي جو سڄي تاريخ آهي. اسين ان سان پيار انهن سڀني شين ڪري نه ڪندا آهيون، ان سان پيار اسين ڪندا آهيون صرف ان جي چڏن ۾ لڪيل شين جي ڪري. ڇا پيار سيڪس جو نالو آهي؟ قطعاً ائين به ڪونهي ته نه، پر سيڪس جو ئي نالو پيار آهي ائين ناهي. مثال هيئن، اهو ڪهڙو پيار آهي؟ توهين صبح جو گهر مان ٻاهر نڪري موٽر سائيڪل تي گند جو ٽوڪرو کڻي اڃا به هيئن گونهه جو ٽوڪرو کڻي توهان بازار ۾ وڃي نٿا سگهو ته شڪي ٿيندو، شرم ٿيندو. پر صبح جو ساڳو ئي انهي موٽر سائيڪل تي توهين زال کي، ڌيء کي کڻي بازار مان ويندي به توهان شڪي ٿيندو. ڇا اهو پيار آ؟ جنهن کي توهين کڻي ويندي شرم محسوس ڪريو، گهمائيندي شرم محسوس ڪريو، اهو پيار آ؟ نه. پيار جيسيتائين سماج ۾ نٿو پيار پورائي جو نالو آ، پيار آزادي جو نالو آ. هڪڙو اڻپورائي آ منهنجي وجود ۾، منهنجي جسم ۾، منهنجي خيال ۾، ان جي آئون ڳولها ۾ آهيان، جدوجهد ۾ آهيان ته انهيء جي پورائي ڪيئن ڪريان. پيار غلامي جو نالو ناهي. اسان جي هاڻي جي دور ۾ جيڪو پيار ٿيندو آ، نوجوان ڪندا آهن، اهو پيار ائين هوندو آ، فلاڻي سان به نه ڳالهائجانء، فلاڻي سان به نه ملجانء، فلاڻي جڳهه تي ڇو ويٺي آن، فلاڻي جي فون ڇو آئي، فلاڻو ميسيج ڇو ڪريوئي، پوء گهر کان ٻاهر نڪري هن سان ڇو ڪيوئي، اها اهو پيار ته ٿيو ئي ڪونه، اها ته غلامي آ. اها ٻيو هڪڙو وري نوجوانن جو پيار هوندو آ، اڄ آهي سڀاڻي پنجين ڏينهن ستين ڏينهن جنهن ڏينهن ملڻ ٿيو جنهن ڇوڪري سان جنهن ڇوڪري سان ان جي جسماني جيڪا ضرورت هئي اها سيڪس جي اها پوري ٿي وئي پيار ختم. هاڻي اهو پيار ته هو ئي ڪونه. آريسر صاحب چوندو پيار آهي جبلن مان پرجوش آوازن سان ڪرندڙ پاڻيء جي آوازن جهڙو. پيار آهي ڪينجهر ڪپ تي نوريء جي پايل جي آوازن جهڙو. پيار هن ڪائنات ٺاهي، پيار تي ئي هيء ڪائنات هلي ٿي، پر پيار کي قيد، غلام، سور، تڪليفون، نفرتون اهي پيار جي اپوزٽ هونديون آهن، ابتڙ هونديون آهن. پيار خوشي جو نالو آهي، پيار پورائي جو نالو آهي، پيار ملڻ جو نالو آهي، پيار هڪ ٿي وڃڻ جو نالو آهي، پيار ضرورت جو نالو آ. مثال طور سسئي کي ضرورت نه هجي ها پنهل جي، اهي ايترا جبل جهانگي نه ها. ان ڪري پيار هيء ڪائنات تخليق ڪئي، پيار سان ئي هيء ڪائنات هلي سگهي ٿي. باقي جيڪو مٿيون پيار آ، جيڪو شاعرن بيان ڪيو آ، جيڪو قوم جو آ، جيڪو وطن جو آ، جيڪو نسلن جو آ، جيڪو ڌرتي جو آ، جيڪو عالم انسان جو آ. مثال اسين سائين جي ايم سيد سان پيار ڪندا آهيون، اسان سورهيه بادشاهه سان پيار ڪندا آهيون، اسين مگهر سنگهه سان پيار ڪندا آهيون، اسان لک هزار شخص هوندا توهان جي زندگي ۾ جن سان توهين پيار ڪندا آهيو پر ان سان سيڪس وارو پيار نه هوندو آ. انهن جو پيار هوندو آهي انهن جي عمل سان، اهو پيار هوندو آهي انهن جي ڪردار سان، اهو پيار هوندو آهي انهن جي پوري جو پوري هڪڙي ڪم سان. معنيٰ ثابت ٿو ٿئي ته پيار رڳو سيڪس جو نالو ناهي. پيار وڻن سان ٿيندو آهي، پيار مال سان ٿيندو آهي، جيترن به ڌنڌن روزگارن سان پيار ٿيندو آهي، پيار گهڻ پاسائو ٿيندو آهي. پيار ئي آهي جنهن سان هيء پوري ڪائنات جيتي سگهجي ٿي. پر دنيا جا اهڙا ماڻهو به هئا جن دشمنن سان به پيار ڪيو. پيار ٿيندو ئي انسان سان آهي. مثال طور ماڻهو ماڌوري سان پيار ڪندا آهن. آهي تڏهن ڪنهن سان نه. ماڌوري نه ئي ماڻهو ماڌوري سان پيار ڪونه ڪندا، وري ڪا ٻي هوندي. ائين ماڻهو هر هڪ شيء سان پيار ڪندو آهي پر ان جو وجود، ان جو جسم، ان جي پويون سڄي جو سڄي تاريخ هوندي آهي تڏهن پيار ٿيندو آهي نه. پيار پيار سان ٿئي. نفرت سان نه. اسان اولاد سان پيار ڪندا آهيون، ڌيء سان پيار ڪندا آهيون، ماء سان پيار ڪندا آهيون، زال سان پيار ڪندا آهيون. جنهن وڏي ڳالهه هيء ته جنهن سان سڄي زندگي گڏ گذاري سگهجي ٿي، بستري تي سمهي سگهجي ٿو، گهر ۾ ويهي سگهجي ٿو، ڳالهائي سگهجي ٿو، جنهن سان شادي ٿي آهي يا جنهن سان اسان جي محبت آهي، ان کي اسان لڪائيندا وتندا آهيون، ماڻهن کي نه ٻڌائيندا آهيون، ڪوٽن ۾ بند ڪندا آهيون، تشدد ڪندا آهيون، اهو پيار آهي. پيار ته هڪ مڪمل آزادي جو نالو آهي نه. پيار ڪائنات جو وسيع موضوع آهي. پيار تي گهٽ ڳالهايو ويو آهي. پيار تي اسان وٽ ڳالهايو آهي جن اهو شاعرن ڳالهايو آهي اهو اهو پيار آهي جيڪو ماڻهو جي سمجهه ۾ نه اچي. پيار سمجهه ۾ ايندڙ شيء جو نالو آهي. پيار سان ئي هيء ڪائنات جيتي سگهجي ٿي، پيار سان ئي پيار ڪري سگهجي ٿو. پيار جيڪو مٿيون بيان ٿيل آهي، اهو پيار آهي ڏيڻ جو نالو، اهو پيار آهي ورهائڻ جو نالو. سقراط چوندو هو ته توهان وٽ جيڪڏهن جڳ پاڻيء جو ڀريل هجي، ان ۾ ٻيو پاڻي وجهندؤ، وهي پئيس، اهو ڀريل آهي. پيار سان جڏهن پيار توهان ڪندؤ، جڏهن توهان ڀريل هوندؤ، تڏهن توهان اهو ونڊيندؤ، ورهائيندؤ. وسيع پيار جيڪو آهي، اهو وراثت، ونڊڻ ۽ ڏيڻ جو نالو آهي. پيار تي گهڻو ڳالهائي سگهجي ٿو. وري ڪنهن ٻئي موضوع ۾ ڳالهائينداسون. ٻئي ڪنهن ٻئي ڪنهن حصي ۾ ڳالهائينداسون. حق موجود.